سي احمد بوزاهر. سي احمد بوزاهر. بركات، حشمنا ما حبيتش تحشم على روحك، خفنا ما حبيتش تحشم، شهدنا ما حبيتش تحشم. وتوزنوا ها؟ وشنو بدك السب وانت قاعد تلبس ها؟ سي احمد بوزاهر من اجل الصورة، يلا تفضل على الصورة التذكارية. هكذا الكاس يعودوا هما يقيروا منا ويعودوا يعاندونا في كل مسألة، باه نعطوا للناس طريق الأجداد باه هما. مع الفنانة نجاة عطية. أكيد معجب بالفنانة بصوتها القوي والكبير. شكرا سيدي الكريم، شكرا شكرا، يعطيك الصحة. تفضل سي أحمد بوزاهر. ما نقدرش لهاد الصوالح انا واش ديالي. روح الله لا يربحك يا واحد الجربوع، واخرج ان شاء الله فيك وفي ولادك ان شاء الله. ان شاء الله تهدي عليك البيت، ان شاء الله تولي تطلب في الزنق وتضرب لاحقينك بالحجر. يا ربي يا ربي.